أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن، وإن كنت من قبله لمن الغافلين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله القائل في محكم تنزيله، نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن، وإن كنت من قبله لمن الغافلين. سادتنا الأجلاء، أيها المشاهدون الكرام، فها نحن معكم في تلفزيونكم الميمونة شبيبة تي في في قصة سيدنا يوسف، يصاحبكم بها أخوكم في الله مام بكر سيسي الجنبي. بوكين بوك يالا نيغي تامبلي سوني واخ سي تورو سوني بوروم سبحانه وتعالى ديكو نيان مو دوتي وامي خيوال سي سوني يونت محمد صلى الله عليه وسلم. دي نوي مبوك ييب رواتينا ني اندك نيون سي شبيبة تي في ديكو سيتان نوي نييب جيل نيو بي تيكو سي لوخوي سني عبد الفتاح ak elage ñu gambe nga ñu wessare ko ci aduna bi. Yen ak ñu don top ci juroom benelu jotay bi, moy jotay bi nga xamé ni jotay bu yéme la, jotay bu tiss, jotay bu daw yaram, moy sann gi nga xamé ni mbokk Yusuf yi sann nañ ko Yusuf ci ten ba. Ginnaw fitna yuñ ko tek, ginaaw metital yu yag, ginaaw duma yu metti, nga gis ni xale bu ndaw la waye boromi katan ñoko tim. Ginaaw bañu sakko bayam ni na len ko jox, ñu yobbu ko ci alba kafak mom rehak mom, xamal ko lu aju ci walu al, xamal ko ni ñi samme, xamal ko ni ñi watto ak jur. Loli moy kaddu yi nga xamé ni garal nañ ko seen bay, ndax mu jox len ko bay ja nangul won, waye ñu demat lolu wat xolaan man pexé, ñu ni ben pexé dal mo fi jariñ, moy fexé ba Yusuf mom sakul ko bopam ci bayam, nako sakul bopam rek mom lu mu laaj papam, papam dina ko ko nangul. Tan mo ci top ci al halqa as-sabi'a jurom ñaari jotay bi, jurom ñaari la jotay bi. Ñi non nak def nañ lañu def, wañeeku nañ nak di ñibi, waye madhulin jaq lol jaax la nañu, ndax liñu def xamna ñi musiba la la wi xelam delul. لكن نك نيغي نون دي ديلو لما ذهب لما انت جالس فتحنا توك لانني لا اجرؤ على النظر في عيني ابي في وضع ما خول جاكلو سما باي ديكو خول دي نان باي با جانت بي سوني دوغا ديم فعسى ان يستر الليل شيئا من قبل امانه غوديغي ام لوم ني نبل لا نحن نرى وجه ابينا المفزوع في ني مون نيو غي سونو كانامو باي نامو ميل ولا هو يرى وجوهنا الكاذبه waye sun xar kanam yi nga xamni xar kanam wax katul purul deug la ñun lool war nañu urus nañu jakkaluk suñ bay wax nga deug de fama asaba muwajahata abina mu ñu ñoo nak jakkaluk suñ bay nak wax deug cey musiba mbaba kuba biñ def mom delu ci kër ga ci becc gi mom mën ta nek waye yahuza mom yoram neewu ci mom fa nit ñi yegge yegge wu fa yalla yalla musul ci xol bu ubu legi nak luñ nar deja tardé nañu ci delu gi la yasauna an nahmil hadha al qamisa ila abina wa huwa ala halih
sam papa melokan yum nek munuñu ko yobul yere bi den nañu laaj yere bi ana deret ji nga xamni mo mom ngeen wax ni tilié ko lek leg nuñu def ray ci jurgi rek takal ko direct legi dañu ray ben li ñaan damin kadhib li damin kadhib waaw فلما ذهبوا به واجمعوا ان يجعلوه في غيابه الجب واوحينا اليه لتنبئنهم بامرهم هذا وهم لا يشعرون لا تقلق فجاءوا اباهم عشاء ان يبكون قل جاخلي غوغي دا نانيو يوما ان يرجع مساء وقبل ان تغيب شمس النهار دا نانيو تيلا نيو بلا غون بلا جنت بي سو تارد نان تاي لا شك في انهم مستغرقون في اللهو والمرحمة صفوفاتهم الوقت فما ابريك كوم كلي اند يوسف نيغي دونك اندك موم فما موجي ابريك ëpprek ñu daldi far guddé ñi ngi non di ñëw Allahu akbar mbokk bay leen xel yoon wi nak yoon wi xalé yi jaaroon yobbu Yusuf sank ko bay leen ko xel ci wétu garab goga waye wa dëkk bi yëpp genn nañ ndaysaan ñëw ci Yaqub jaaxlé and ak mom ci jaaxlé gi ndax kenn gënu ko jaaxlé tay doomam je anam Ndaysan ñepp ngi len di xaar waye da melni kiñ doon xaar gisunu ko ci bir mbolo mi de Ndaysan ah luy pexé ah joyantu joy joylu haa akhwati bay sama mbag yaangi ni jurga gi nonu amna bu ci manki waye nit ñangi nonu amna ku ci mañ ñangay joyentou nak dag seeni dal gaddu ko ku nek gaddu say dal ndaysan di joyentou ah gor gi jaxle na gis na ñepp gaddu seeni dal def tanki neen ken yusuf neeku ci de yusuf neeku ci nit ñi de way la wi ku deugula mom du joy na xamna ni ah gorga yahuda ayna yusuf ayna huwa ana yusuf yusuf ah lolou may inna lillahi wa inna ilayhi raji'un الله اكبر كفوا عن البكاء بايلن جوي يهوذا شمعون روبين انا اتحدث اليكم اهلا اسكتوا قليلا غورغدمنا الله اكبر بوكي غورغا نك غورغا كريزنا بوكي الله اكبر يا سبحان الله yalla yalla mussel ci tek suñu wayjur nakar yalla yalla mussel ci tek suñu wayjur aw tous abi abi alwayl lakum jami'an idha hulil abi tuskare ñel na len sa ba sama bay boko lu ñaaw dalé dal tuskare ñel na abi jëna ko baabal andil na ko ndox leysan lu xew goor gi xamna abi Ihsan Abi Sahna bi sabr ya nabi ya Allah ngi lay ñaan nga muñ ngi lay ñaan nga muñ yow yonenti yalla bi wala arrêté nañ joy yokkat Sayyid Ihsan ma tashara lo xew ayna huwa yusuf ana yusuf ماذا حصل يا لهذا؟ أيوالي مصيبة واي لن مودال يوسف لماذا لا تقولون شيئا؟ أقسم بالله تعالى إن حسنا يضاهي حسنكم وحسن ما عندي وقت يلا لنمت قبل أن نرجع ونقف هذا الموقف بلا نيو ديل سيرك كل شيئا وخلين دارا تنين وخ داري ليري كلامنا يستلزم قبل بو ديجي سنوخ وخ جي داي ميت بخول كيف حسنا أن نتكلم خمونا لن يوخي باتاي وخوني وخي بو مستعد لتلقف أي خبر تنقلونه دماني وخلين ما بان خبار جين اندي أي مصيبة بان مصيبة مو أم
نزلت على رأسي ولدي يوسف. لن موعد سما كوني. أنا وإخوتي لا نعلم. ماك سما يمبوك خامن منيو لك أفيريل. لخيو منيو لك أوخ. لأننا كنا غائبين حين وقعت. نخ دنيو بيمبرمي أم نكوني فون. نسابق ونلعب فابتعدنا وغفلنا عن يوسف ساعة من الزمن. نبايكو أب جامونو. وعندما تنبهنا. بني ونيك ودي خول رك. بعد المسافة بيننا وبين يوسف. نخول ديجنتي بيني نكون أغي يوسف بينك فم نكون. فتاي وخني لو لير كان قاصرا عن مجاراتنا في القتل واللعب يوسف درون داني دون خار باني فو موني خار سي سونو باجاج سرعنا بالعوده الى يوسف باني باغا وانيكو سي يوسف رك وجدناه اثرا بعد عين ني غيس اي جيخيت وجدنا المتاع والثياب داني فك نان فا باجاج اك يري لا فك يوسف لا يوسف موم اثرنا على قميصه الملطخ يوسف دال يري بي دونغ لا نغيس موم يوسف متقدرت اي يوسف سما سوبي بي ay way deg len yahu zaway mo nga nan yusuf sama soppi te moko ray yatamaqadun min ahda'i waladi yusuf ay way sama noni yusuf rifa' alayhi dama aw wariyahu at-turab wa abli alayhi mazaran yudhakkiruni bih ay way lan lay japp lu may mana fatel yusuf way istahadna bil bahthi an ñun don nañ ko jema weur sax waye gisunu luddul yere bi dong lañ gi zib ga tilé lek nañ ko dé li mo xew bay bay li am lolay am dé légui ñu xol ah yere ba day yéme né yusuf lu len gor gi rek ay way li mo yere sama xol bi yusuf ada shukura ya hatta ufi ay way mangi xeynt ak xetam way gor gi xamatna allahu akbar allahu akbar tet a'adana allah min hadhihi af'al asiyya mura alquran waxni waja'u ala qamisihi bidamin kadhib qala bal sawalat lakum anfusukum amra wa sabrun jamil والله المستعان على ما تصفون يا جريمة اقترفوا قالوا يا أبانا موجيت سخ قالوا يا أبانا إنا ذهبنا نستبق كيف سأعتذر وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب لقد استمعت وما أنت من لها ولو كنا صادقين ألا لعنة الله على الذئاب الذي يلنا يلا ربو تلي لك سما دوم جي على نار فراقك يا يوسف يوسف من يتقلك يو واي غورغي خولنكو duguna ca bir jeul yere ba tassé yere bi genn ñu xol lu xew arrêté nañ joyé Allahu akbar xol ndax preuve bi baxna wargi du ko ndaw dé xol bu bax borom kër day nek kilifa day am experience هل كان ولدي يوسف يرتدي هذا القميص؟ يوسف يربي لسولون عندما هاجمته تلك الفئة بكو تلي بدي سونغ لي لسولون وابا مام لسولون دي كي يا له من ذئب حنون ايوا تلي بيبر يرمى دي الذي فتك بولدي واو مي جوت سما دوم جي لقد مزق جسده خوتنا يرمم من غير ان يمزق قميص واي خوتي ولي يربي تك دي يوسف tilli be bari yerma de lek yusuf khot yaramam ca yere bi khote ko wul lolou preuve la wax len lenen hada ta'bir ar-ru'ya allati ra'aha nabiyullah li kay moy la yonent ba gento ar-ru'ya allati fiha 'ashara dhi'ab tutarid waladan turidu an taqtala dak ab khale gento gag ni du lol de deug waladi yusuf lam yanalhu makruh sama yusuf sama dom dara jeli ala thalika hadha al-qamis sama tektal moy yere bi dara khote ko ci ca bu ko tilli song nañ lek yere bi yahuza waxal إذا كان الذئب قد فتك بيوسف فلم يتمزق القميص داف كو خوت داف كو خوت يرام لوتخ يري بي خوتو سليم القميص لان موتخ يري بي موتش نحن لم نفطن لهذا الامر الا الساعه نون ليغي ابري ديغنت بلا نكو غيس يا للغرابه لي دا فرار كيف بقي القميص سالما وا ما ندي لول جاخالنا ما تامت يري بي واخا دغ كيف يحدث هذا يري بي نلا ما خوتو يا شمعون داماني واخ لين لي خيو لا واخ اخبرني بالحقيقه نحن ايضا لا نعرف امي نون خامو نيو خيو باي ياي ان هذا شيء عجيب لي دا فييمه شيء اسكو لولو ام الله اكبر لست اعرف حقيقه ما جرى لي خيو خوما كو دغنت والذي صنعتموه بولدي لي نين ديف سي سما دوم جي واخولنكو لكنني على يقين من عند ربي انكم اطعتم انفسكم الامر سين بكن نين توب
لقد سولت لكم أنفسكم ارتكاب هذا الفعل وزينته في أعينكم والغيب عندي أن الشيطان كان ظاهرا لكم في الشيطان مولن جابلي تلولو الله أكبر نحن أيضا مثلكم لا نعرف حقيقة ما جرى لا يعد هذا تقصيرا ولا ذنبا لقد كنتم ما تمنتم علي وجب عليكم أن تحرسوه كأنفسكم أغربوا عني هذه الليلة وعثروا على يوسف وأعيدوه إلينا أمي لقد اجتهدنا في البحث يا ينور نور نكو بسون فاين عسان نفتش استنى بقدته لكم عليكم ان تعيدوه الينا هذه الليله دم لن انديكو تي غودي با لين لالو لال الله اكبر ديول درجاتو دم لن انديكو داخ دينا يوم سيدو فيلاج انغوك تاي ديسان كون اورد بي ني جوخي بو كين ديلو تي لاليا نانيو ديلو تاس نين نيب ني وور يوسف بو انديكو الله أكبر وتعاونوا على البر والتقوى مغوك دي وجاءوا أباهم عشاء يبكون قالوا يا أبانا إنا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكلوا الذئب وما أنت بأيديكم يا بني إسرائيل يندخ جسين باكر بين دف الذنب ذنبك بان ميسا باكر لا لو أننا قتلنا يوسف وجئنا بياق كون ليدو خير ما أثار كل هذه الجلبة كون يبدو خير لم يفت الأوان بعد باسيو غولد ما زال بمقدورنا ان نفعل ذلك نندف بنن فخي لقد اخطات حتى الان في مجاراتكم من دما جوم تي لين ما دوغال لكنني اعيدكم بانني سافضح امركم ما لن دي واخني سين بير ناكو واخ سما باي لا باس وخال ايو بسم الله قل لنا ماذا نفعل وخال ليك نان لاني ديف لين انا ابانا لا يصدر هذا من نافذ القول فابونا لا يصدر ايو خي تي خان لا سونو باي خمن لا اولا ان تعرضوا بالتمام عن قتل دماني واخ لين لي نين ديف اذهبوا وبالغوا بالكذب والخداع فعسى دم بايلن سين تياخاني نين واخ بابا لو خيو صدق ابوكم روايتكم سين تياخاني سين بابا امانه دنكو گم واي گوم موم گم كو واي مبوكي ني باي خيل يوسف امنا ني كوي ويتلي نك ولا امنا لو كوي ويتلي تي تين با تين باغي نونو بيتاخ ياغي نان ويخ تال ندايسان في لير ناني مو ام كلير دي لون الله اكبر لا تين باي لندم لندم سوني بوروم يابال نافا اك لير مي ويتلي سيدنا يوسف gisengen ko non ni ten bi lere waye ndeysan ndeysan ma nga jax lerol waye gisengen xeer bi batay ma nga dess diko weteli xeer bako genne won gisengen ko ni assalamu ala yusuf an nabi yalna jam yalla wacc ci yusuf assalamu ala warith nuh an nabi ki don nuh ko ñaanal jam assalamu ala warith ibrahim ki don ibrahim xarit yalla ba assalamu ala warith adam ki don adam ñu ko ni warith nuh an nabi ki don nuh mi yonent assalamu ala warith ibrahim ñingi nuyu ki don sayyidina ibrahim assalamu ala warith adam ñingi don ki nuyu adam ki don ala warith ishaq ñingi nuyu ki don ishaq assalamu ala warith nuh an nabi ki don sayyidina السلام على وارث ابراهيم الخليل السلام على وارث اسحاق ويعقوب النبي اسحاق ويعقوب يعني يا يونتي نيغي نوي كي دون ادم السلام على وارث نوح النبي كي دون نوح نوي نان لا الله اكبر السلام على وارث ابراهيم الخليل نيغي نوي كي دون يونتي يا ابراهيم اسحاق ويعقوب اك يعقوب السلام على يوسف الصديق جم يالنا واتي يوسف يونتي يالا سبحانه الله السلام عليكم نيتام نيغ لاي نويو ديلا فاي سام نيو يو ياي كان الله اكبر مبوكي كي موي كان كي موي كان انا رسول الله الاحد اليك من ماي رسول الله الاحد انا مامور بملازمتك ومن من لاني من لاني ديغال مالاي ويتلي ديلا جابالي ديلا تاخو اخوتي القوا بي في هذا ساماي مبوك نيوما ساني سي تين بي ني ديم سين يون باي مو وابرحوني ضرب نيوما دور دوري مت سانيما في سبحانك يا رب اعلم خمنا لول باخ لكن جراحاتك واي سي سكي ييب ديمنا الله سبحانه وتعالى سي ديغالو يالا سا غان غان ييب ديمنا خول لن مبوكي نينكو داغي وون اماتول بن غان غان ليب ديمنا وهل تراها ستلتئم الجراحات التي في قلبي اسك سما غاني خولي دانا دنج سما دومي باي نيوما ديف لي لهم ان يعاقبوا داخ داغا بغي نيو مبوغال لين ليغي لا لا ديدت بغوماكو لين بغول اخوتي من سماي مبوك لان سي يالا نيو بوك بن باي ولكن ما هو سر عداوتهم ولن موتاخ سيكري بي تاخ نيو مانونو لا خامول داخ داما ديف لو نياو با تاخ نيو ماي ديف لي اخوتك دعائم العداوه ñom woné nañ ak ñoo ak nonel samp nañ ko lila dal dal sa bay sa do sa doomi bayo ñoo lako def dana ag ci ñom ñi ñew ci yonent yep danañ ko don sayuduna anbiya'a kathirin danañ lor yenen yonent danañ lay ay nañ ray ay yonent ko men ken ci ñom
du xam du meuna mucc du meuna ar lolou man continue na samay mbokk de kon dañu wara tuub delu ci yalla satahathuhum ala an yatubu dingalen ñaax ci lolou ci bakkar yu def ci ben bis bo xamni leg mu ñew sore tu sawfa takunu sayyidan ala ikhwati dinga nek sa sangu say mbokk dingalen moytandiko lo seen ñaawte fu mi mu buma bay fi de mo fay de فالخوف يتملكني في قارب لما اغرغال داف ما جاب فيم نيكني يوسف داغا ورا مين اك تيوفي جافي اك ميتيت واياك ان تنسى بول فاتي نال يوسف عيسى يوسف دو ام تدغا دو ام بلاص بو كاوي لودول ني سانيكو سي تينوك تاي بي بشرني ابي بالرساله ما باي نينا ما دينا نيك اب يوننت دنا ما جو خم خم يوننتغي فمتى سيحين اوان تحقق كون كاني لا لولو دي ام هذا المكان في الظاهر خلاص بي تي بير تن وي باطنه رحمه الله بانغي بير غي يب يرمند لا واوان تحقق هذا الوعد ساي جوتي موي رانديفو بوب ريك واعلم ان الله يا يوسف خمنا خمالني يالا يالا داف لا بين بور نك اب يوننت واي واخو لا بور نك تي تن بول سيك ساكني ان الله خلقك وحده يالا داف لا بين تكون ملكا غير nga nek euleuk ab yonent buy nek bour demna اين انت يا رسول الله الاحد انا يا رسول الله الاحد فو ديم انغا الله اكبر كون ويتال ديمنا رسول الله الاحد نيونا دينا كوي بات نينا كو ديغا نيك يوننت تن بي لندم لا واي يرمده يالا لا فيسه لان لا فا نيكال بيتاخ يا فا ديس اك موم الله اكبر واي بايجي باتاي ميغي ايتوجي يير بي ريك بايجي باتاي ييري بو خامني نيناي تيلي سونغ ناني خالا بي ray nañ ko xamna bu bax ni sama dom tili lekuñu lakinni la aarifu ay musibatin nasab waye man xawma ban musiba moma dal xawma de wax deug yalla ya ilahi ya ma tay ay way mbok yalla yalla musal ci tek suñu wayjum nakar ak ciona waye goor gi def len emprisoner ñom ñep def len tejj ni len du gene gennatu lu ngeen wax ñu fu yusuf nek waw ليس قالوا يا ابانا إنا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فاكله الذئب وما انت بمؤمن لنا ولو كنا صادقين تذكر ان يلمي اننا امثال ومنافقون متلونين ين اي نافق نين رك ين اي ترايز اي دين اي وركر نين غمولن دارا تي نين داف بايتي جيل ني بونتو بي اعلم انك لا تصدق شيئا مما نقول خمنا لي ني واخ دوكو گم لكننا نقسم بالله الاحد واي ني لي واتال سي يالا مقدسين اننا لا نحدث كما ما يكد يا دون لا واخ لودو دغ دغ دونغ لاني لي واخ اه واخ لين بوك الله اكبر يايا تانتايا ساكون بخيما ني نون نيوم تامي جوي جوي يالا نتي يالا مسال لا يا ورلو وانا واخ صبر جميل muñ rek sabr jamil wallahu almusta'an ala ma tasifun yalla lañuy dimbali ko ci jëf yi ngeen def yalla momay dimbali dong ci mbir mi lan akhfira lakum min alyawm hatta yukshafa alniqab duma len bal lulul ngeen leral li xew ma nasala bi walati waaw man xoma lu wacc wad sama dum na teju len fof duma len bal mukk lu ngeen wax ma deug yalla ci yalla musal yalla buñ merlo suñu wëju xolal bayina joye ah yahu ya lawi de mom manatuko neub tay ndeysal lawi mo ci gëna am tiofel ci yusuf انا لم اعد قادرا على تحمل ما يعانيه ابونا منتما ديك كل سما باي سأحبوني انقذ يوسف واعيده الى ابيه ماني دم ген يوسف جوكو سا باي ناخ نان كوكو ماي ماغي ديم ген يوسف جوكو سا باي دي تو ديم فو جيم عوده يوسف الى الديار تعني لعنه الاب تعني الفضيحه تعني ان ينكشف امرنا ميرمي داي داي فاي ما ترمي اليه لكنني عزمت على الامر ولن اتراجع دوغنا تي داما كوي ديم وليس بمقدوركم ان تمنعوني عن ذلك مون لين ما تيري ديف لا دامي ديم جيري يوسف واي جال ني لاي فات لا استبعد انكم قد تقتلون ابي ان اضطررتم فضلا عني انا باغي ساما باي وخن مالك مان
واي سيد فيلاج نيسان ماغا اندك وا دك بريك سيدي يعقوب الله اكبر جاي يوم دي اي جامبار لاني ديمبالي سين بوك دكندو ديمبالي سين بوك سي بو امي جافي جافي ولا بو ام خرخت والله في عون العبد ما دام العبد في عون اخيه اين والدكم انا سين باي ديسان يونتي موني يالا دانا ديمبالي جامبي فيك ميغي ديمبالي مبوكام gis nga mag lañu wayé teddu ñu nelawuñu ñi nga and ak mom rek ndey sandi ko taxaw ma sa turidun la wad wan ara ahadan minkum bëgguma gis kenn ci yeen xalé la ko tek kaysan nahnu abna'u madinati kan'a ya wa dekk bi doomi dekk bi la wa yakin iftah ubil ñun la salamu allah ala yaqub ngi lay ñaanal yalla yow yonenti bi yalla bi يعقوب وعليك السلام يا شيخ تي نغي لاي فاي لقد جئنا لمواساتك دانيو بغا ومساعدتك يا نبي الله ديمبل لا يو يونت يالا بي فلا تزهد بنا ان كنا نستطيع المساعده فيك لو ني لاي مانا ديمبل رك ني ديمبل لا ما زلت اجهل كان ولد يوسف ميتا او حيا خوما نخ سما دوم دا فا دي ولا ميغي دوند يقول ابنائي ان الذئب قد اكله سما دومي نينا تيل ياكو ليك لكن هذا ليس صحيحا واي لول ويرول دي ومع ذلك اجهل المصيبه واي لا تي غنو ري نا موي داما ري خوما دال بان مصيبه مو ود سما كو داك من القلق ان كان حيا فسنعرف ودي ميغي دوند موم دا نانكو غيس الصحراء شبرا شبرا الله بي ييب دا نانكو وور سيبر سيبر عليكم ان تصبروا حتى الفجر مون لين با فجر لا لا وي موم فالبحث عنه وركو جي اور بي موم اور بي بتيغي دال غري يوم قد فات الاوان كون داي باسي باشر بالبحث عنه الليلة ومنذ الآن كو و... ولكننا فتشنا عليه في كل مكان فتشتم أجل المرأة أجل فتشناه شبرا شبرا بحثنا شبر عنه بار شبر ورننكو ولكننا لم نعثر عليه جسنو بيوسو باتي سنعود من جديد كنا ندلوات نحن الآن أكثر عددا ولربما عثرنا لأجي في منك اللي بيجي نابري نوادك بيب أن أنكم زاهدون في البحث عن أخيكم يين دينا ساقن تلولو قسلون لا لا سنفتش عليه إن أردتم ذلك سوكين بغيت من يأن دين بابا أحضر لي ثيابي فورا ما سما يري واي غوري جيس جين رغار بمي أم سنسلك طريق مغارة الخليل نانيو جار نغارة الخليل نيو جاري فا يون وو نيو قسو جيكوفا gis ngeen nitu yalla ñun jigeen yi sax danañ and ak yeen deedet yeen tok jigeen yi tok leen atuna khayna fil bayt yeen tok leen yeen jigeen yi tok leen ci kër gi allahu akbar bokki bo reer leen ñaan bi jël ko allahumma rabb dallati urdu dallati allahumma rabb dallati urdu dallati mayna leen ko hadi ya rasulullah lolu inshallah boko defé ci loy wër dang ko gis ولكن ما الذي سيحصل وايلو خيونك اذا افلحوا في العثور على وينكو غيسه لان مو نرا خيو سونو كو حينها سنحرم من عفو ابينا طوال الوقت ودافي سونو باي دونو سونو دوجيت باي دونو باي يوسف ونعيد الى ابينا ثم نسأله ان يغفر لنا وننهي الامر داخ سونو باي بال ني مير مي جيخ وماذا عن خلافه ابينا ووراثته واوتك سونو باي نك خلافه نك حبه لنا وعطفه علينا بغم بغم يورون بغي تا بغي نكو ذلك سيأنف ابونا منا صدقنا كون سونو باي موم داف ني باج والدنا يعقوب لا يعبأ بنا ابدا باي كاي دوتو دورو نيو فاري هذا شيء مؤقت لولو موم اي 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 تعقب الايام كفيل بان ينسيه ذكر يوسف باي جدال كن منو كافات لك يوسف ماذا لو عثروا على يوسف الليله ليك سنكو غيسه نك لن يفعلوا نكو غيس هل نسيت اننا اقتضنا يوسف من المرعى الى مكان بعيد انا خموني فسوري سوري لنكو يوب دا فسوري وقوفنا لن يجدي نفعا فلنذهب تحواي بي امون جاري نختلط بالناس نيو نني اندك نيني جاخاسوك نيوم ري دي وور وورلو دنگا دي بورير لي وخال الله رب الضلتي ارض الضلتي يوسف اللهم رب الضلتي ارض الضلتي يالا يومي بروم لو رير نغ لاي نيان غا ديلول غا ديلوم لي ما رير ndaysan gor gui xam ngeen ni magetan koy commencé du ay way yalla dem lama ci ma gis sama dom ji way
mingi nonu bokki ten bangi nona walañ ko daldi sanni waye ñi ngay wër rek ben yamin mom maga ci kër ga ndey sanni war nañ ba sonu gisunu ko ñewat nañ abi abi laqad jaa'u ñi wari won ñew nañu isa nga bantu yoy ñu la yor dañ koy tal par goudi muy nek ay lampe waye war nañ ba sonu goudi gep dañu war gis ñu jazakumullahu khaira assalamu ala nabiyillah ñi ñaanal yalla yonent bi yalla wa alaykum salam inta bi ñu laqad fatashna arja' al mar'a fuñ ñon samé war nañ fa xeer sax yëkëti nañ xeer yu mak yëpp war nañ waye batay gis ñu ko isa إنما أشكو بثي إلى الله يوسف بني تعقبنا أثار القطيع حتى سهل البئر المالح دمنا نبتي تنبو يخبا سنبحث مجددا نحن نتوقفنا في العثور عليه خذوا قسطا من الراحة دمنا نجي نبولو رك دمنا نجي نبولو وسنطلق معكم بنفسي بنا نيون بنا ندم أندقين دمنا نجي ندلو ليسار شاي الله أكبر أوكي دكندو دي تخو بنام دكندو koy dimbali gis nga gor gui ñeneen ñi sax gëna jige ci taxaw ko waye doom ya ngeen ci all ba gis nga ñi sorek way jur yi lool moy wone ni la rayba andi annahum sayathuruna ala yusuf al yawm ka amul ni danañ gis yusuf fa ayi udhrin sanuqaddimu li abihim lam yaqul ala sabay duñ ko gis ara nakhru jama'ahum wa nuraqid ma yaqulun dal ñun dal dañuy and ak ñom rek jaawul raxalo seen biir rek waye gis ngeen xayaat nañu nek ci di wër ndeysaan ku nekk ña ngi koy wër ñax yeeg yépp ñi ngi koy wër cay Allahu Akbar kay ndey sa am ngeen ni fitna bi metti na ci mag boo xamee ni ndeysaan waaye yusuf gis nga mi ngi fooy ak pitax yi moom lay wettalikoo allahu akbar assalaamu ala waarithi aadam ñi ngi nuyu ki doon aadam assalaamu ala waarithi nuuxin annabi ñi ngi nuyu ki doon nuur assalaamu ala waarithi ibrahim ñi ngi nuyu ki doon ibrahim mi xarit yàlla ila ayna dhahabta ya sadiqi yow fan nga demoon yow sama xarit جفاني النوم من شدة الخوف حري بيوسف نلو جابنا ما ويألف القسوة حتى يشتد ويوسف فاوم خم جفا جفا با بكنا من دغر يوسف اي يبقى في قهر هذه البلد خنا يوسف داي دسي تن بي رك حتى يشتد عوده وتسمع بكره موي دغر ان يوسف كحبه الزرع يوسف لا تنبت ولا تثمر لونو الى ان توارى في جوف الارض موي يوسف كحبه الزرع توارى في جوف الارض تنمو وتتحرر موي ماك دي جوك سي كاو دي جوك سي كاو دانك دانك تاني انني ساخرج ذات يوم كون داغا بغا خندنا موسى ген في عما قريب بلا يا غرك لي نغا لقد جئت حاملا اليك بشرى دملا عندي المبكته الله اكبر
بكت لا لا انديل ابي يقول باي دانا واخ الدنيا عند المؤمن بمنزله البئر المظلمه ميغي ميلني تين بو لندم اذا فالامر سيان عندك يا يوسف لولو لو لير لا يوسف ان تكون خارج البئر او داخلها غين سي تين بي امغا ديس سي تين سما خول دال فيس نا سي داي كنت قد فارقت يا يوسف اباك يعقوب سو تقلكوك سبا يعقوب يا يوسف حبيبك الفرد هنا سوبيبا ميغي في سي سويت ليسان مسكين ابي اي واي سما باي نياك نا واي ما الذي يجري عليه لما خمول سما باي يجري عليه ما يجري على من كان حديث عهد خنا دايما ني خالي بو ندو ريك ندسان نياكوب سوبيم اليك بشرى لما لا انديل مبكتي مو خامني موي مبكتي ملي نرا ген في الله اكبر بوكي غور غاغي نون دي وور كون نينا كون لي مالا انديل دال موي مبكتي موي لولاي واني بلا يا غرينغا دال دي ген سي تين بي waye ñu bay xel la mo xon boromam ni ko yalla deng na la sama bop yalla ma ngi lay ñaan nga ar ma musul ma waye ñu bay xel yit la ko lawi waxon ni ko su kess ndikul ci yalla wiru ci yalla kon loolu nga ci jangani moy wama tawakkal ala allah fa rahsul ko baye ak yalla sa bop rek yalla doyna sekk yalla def nako sekk yenenbi sallallahu alayhi wasallam muni su ngeen wiru ci yalla deugantaan dana len wërsegal ko ni wërsegal pecc تغدو حماصا وتروح بطانا ويخي بير بدار دو تي نيك موم بي تخ ولا بيتي واي بوي غونت بير دي فاس ديل بام اندي دومي ثم تبئر ماء مالح على مقامه تي تن بو تن بو ويخ لا تفتش ذلك المكان تينو ديم خول تن با لكن لا احد يسوق قطيع اغنامه ناحيه واي كين دو فا ديم كين دو فا سام سين كي اه خالاي ديغ نان ني فالن تي تن با لا نجم لم يتجه ناحية البئر بعد من فخ دال با بون اغي تي تين بار ميك تيمي لان لا ليسان يوسف طيب المنبت الا يود ان ينام انا بغو نلو يا ميغا خامني داغا نيك njembat bu tey lam ana mil bariha nelawuma dembu sax asharu anna nuasa yaghlibu man kay fim nek dama gementu nelawal kon bismillahi alwahid alahad fi khalqihi shuun lillahi yalla ci antaqa mustayqidan li yalla amna mbirum ci jamam yi kon bu mu yew laysa awana yaqdatuka ya yusuf arbi du arbi nga wara yew allahu akbar hanian nelawal nelayu dal ma ngay xol ca kaw ndax nit ñangi ñew ca begguñu mu aksi yusuf gennam du legi ni ñangi ñew ci ten ba jëm ci fa nelawlo na ko fatashna fi kulli makan falimada la nufattishu dakhil albir lu tax wol ñu bi ten bi xale ba am xale la amana da tabbi ci ten bi kon nañ xol bir ten bi waye nelawno nañ yusuf yusuf gis nga bu nelawul woon dañuy deg baata ñu la jaxle nañ lol waye sol nañ ko nelaw allahu akbar bi tax ma genn na تبدو عميقة جدا اعجز عن رؤيه قاعده في داخيف دا خود دي غيسكو يومبول دي بيتاخ ما ديمنا ديمنا موي بوي باغين ديم مون لين تي جوت ديم لين مون لين تي جوت الله اكبر اي واي خالي شتتت يلا يمي نبي الله الاحد لقد قدر لك الله الاحد يلا دغلالنا لمومي كين اخر يا يوسف لنن بنن بروغرام لا يلا ينبغي لك ان تستفيق من نومك منو يو سين لو ليغي تعود الى احضان منو ابيك يا منو دلو سا ويتو باي ليغي ني ديدت دو ليغي الله اكبر سيرفيانس بانغوك سي تان سيرفيانس ابسولي والله ديسان او رومون انترما ديسان كون دو ليغي لو ورا ген البلاء سيمه الانبياء الحمد لله دنج نيغ سانتي يالا لم يعثروا عليه اي واي غيسنيو كو واي الله اكبر ليسان ما الذي اصاب يوسف يوسف لوكو دال لما لم يرد عليهم لن موتخ تونتو ني كونو تشاي الويل لكم اذا كان يوسف قد اصيب بمكروه يوسف لو بون داكور لال يهوذا غيس نين كو موم ترانجيو يوسف يوسف
يجب أن تدفع ثمن جريمتكم. لكن أنا ورا فاي كريم بيجن فاي. وما أدرك ذلك. ستعرف ذلك متى ما رجعنا إلى البيت. الله لبس من دال الله تكرجا. أوافق بأنك سترجع إلى البيت. لا يا ولولوري لا أنزلك عن ذلك. لول من ملا سين قالوا. تلطخت أيديكم بدماء أخيكم الأصغر. سين لغت تقن الدرب بدماء أخيكم الثاني. من جينا راي بينن الثالث والرابع وفيني راي كنن راي كنن راي كنن سين باين جينا مجرى انت تتكلم بطريقه توحي كانك لم تكن شريكا لنا في كل شيء يا ودا غامل لو بوكوم نيون كي واخ نيغي واخ دا مين بوكوم حدث ابانا عن الذي اشار علينا كان يوسف دم وخال وخال سا باي لي خيو ماغي دولو دي ييونا يوسف باين ناي با نيلا دم سمعت صوتا من الاسفل دغناكو دي ماغي دولو بالاي غيسغا نيلا جي دون وري يوسف دم ناي ñu bay bañ dem mu yewu mu doga yewu Yusuf Yusuf dem ta nangok encore Yusuf Yusuf la wa ya nek nonu hakay man la de lolu motax legi buñ la don wowu yo dama don nelaw loy def ma ngi wetteliko anta bi khair dundu tefi ma ngi ci jam kay waye dama xif de xifna de ya subhanallah khod جلبت لك شيئا من الطعام اوه خير ومبوكي خولين خير وجننا منكو اندلنا لتوتي لك الله اكبر منكو بايان كي جام منكو واو خانا دي ويتلكو بتخييك مبود يجيو مل نون ريك اخبرني عن حالي ابي ساباي لوم با مين كي جام ساباي نيكو تي جام دي وايي نك ويرو نك يالا وايي نينكو بغي دال باي نيكو تي جام دي waye dal bay weru na ci yalla rek udu li kay yulhimani allah as-sabr yalla mang lay ñaan nga defal ko am na arif kayfa sa asbiru ala nari firati walidi man lay takaliko sa bay munuma ka muñ lam yasbiq li an faraqtuhu hadhihi al-mudda waye musuma gem ni dina takaliko sa bay lu tolni bokay gis ngeen de yi ah weru nañ ba sonu ba ñew ci gaten ba ñu rof koy nelaw mu nelaw ñu bayi len bañu rombu ñu dali koy mu dali yew mbokk yi nak jox nañ ko lekkam way mbokk yi gis ngeen ci le village ba tay mom du tokki du bayyi mom liko war moy taxaw village am buñu amé banex mu and ci ak ñom buñu amé nakar mu and ci ak ñom limuy nek mag mag yépp ay responsabilité am dafa sitio ci kaw sidina yusuf atanka ndeysaan xale bokk ci population c'est le village mën ta toog faw rek mu taxaw hafidhallah ta'ala nabiyahu ya yalla ar yonent yalla yaqub ya lalasaf ay wa tafaqna fi al'uthur ala ayyi warna ñu fepp waye gis ñu benn jeexati laysa fi kanana wa jiwariha wa illa la asarna alayhi ah xamna ne becc giñ ko worla mi amana ne so Allah an yajziyakum khayran yalla yalla faylen yu laqad balaghtum fi al-bahth an yusuf wallahi son ngeen ci lol taxawul ngeen ci lol udu Allah ta'ala ma ngi ñaan yalla dal sa'id walad yusuf amana mu dello ma sama dom yeen geureum na len sant na len ndeysan jay ndeysan jere jef sey do village ya ngi nga andal dekkando lol do nga la ma ran monum dekkandom bu sonne nga sonu bu jaxle nga taxawuko والله في عون العبد ما دام العبد في عون اخيه ليسان يالا دال ديس تخاو جامم بي فك ميغي تخاو اي مبوكم فك ميغي تخاو مبوكم واي خالاي نيو ناني لقد رجع الاوفات اخ اكسي ديل سي وات نانيو دي اما يوسف فلم يرجع واي يوسف ديل سي ودي Pesa ki li metti na tisna tawna yaram Pesa tasabrun jamil wallahu almusta'an muñ donga fi dess benyamin ngi non di rak yusuf mok bayam ndaysan yon wo baylen ko xel yon wi lañ jaarun yobbu yusuf sank ko Pesa manatu ñoo nelaw guddii manatu ñoo nelaw becc manatu ñoo lek manatu ñoo nan ndax la lal sen xol la xale bu ndaw muso xam jafé jafé muso xam nakar lam yarja akhi dagla nakhur ah sa bay sa mag del siwul de choy ndessan alan yaoud ilayna ndax
خنا يوسف دو ديلسي وات باي ان شاء الله سيرجع اليه دو صوب يالا دينا ديلسي سي نيون الله اكبر لا يسعنا سوى ان نتحلى بالصبر خنا ني تاكو مني رك ما في ديس ننتظر ني خار سوني بوروم الله اكبر صبر جميل والله المستعان ديسان سبحانك يا الهي يا مولاي يا قادر يا مولاي يا غافر يا مولاي يا لطيف والطف بنا في تيسير العسير اللهم يا رب فإن تيسير العسير أعن نبيك يعقوب أيوة يا الله ما غلي نيان قدلو سي أنت يا الله يعقوب دومم جي يا الله نكدي اللهم يا رب يا وسما برو هون عليه مصابة ما غلي نيان لي كودال يا الله نكو أيفال تي موم فهو لا طاقة له على فراق يوسف أتن من تقلكو يوسف بكي مي نونو jotayou jurom ñaarel baangi nonu ci jaar jaaru sayidina yusuf sanni nañ ko ci ten ba wenn jaxlena amna naqar amna otis bayam jaxlena amna naqar amna otis waye day bushara yi wala mbekte yi mi ngi koy dikkel bisharaat yang koy dikkel ngeen balma ci baat bi bisharaat yang koy dikkel moy mbekte yi rasulullah al ahad nenako di nga genn waye du legi yow yaay donu sa bay yaqub di nga gisse jek mom ci jëmmi jamono waye du legi nenako yit ndax da nga bëgg naqar dal ci say mbokk mën ko dedet mané bëgg na len lol sop na len kon lu yusuf lako ay mbokam bëggal lañ ko yene ci jafé jafé mom day banex la len yene waye gis ngeen ni c'est de village tamit atank ku jitta dekk ba andak dekk ba ñu daal dikoy talal diko wër diko gessu ndaysan ba dal di mat kon loloy jotay juroom ñaarel bi jangat yaangi nonu amna lol yene def étude bi bu ko defé inshallah taala ndax yusuf dana gene ci ten ba dig nañ ko ko waye du legui kagn lay ñew kagn lay feñ kagn lay genn ci ten bi lan mo koy genné kan mo koy genné su ngeen ko bëggé xam da ngeen ñuy top ci juroom ñettelu jotaay bi jere ngeen jëf ñi ngi santé suñu réalisateur yi preneur de son yi ak ñepp ñi ngi leen di gërëm di leen sant ki nekkon ci cadre gu seen mbokk ci yalla mam bokor cissé in uridu illa al islah ma sata'tu ma tawfiq illa billah assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh